دادو مان خبر آهي اوهان تائين پهچايون پيا، bureau chief M D Munir Lashari جي رپورٽ مطابق ته ميهڙ جو رهواسي ڊينگي وائرس سبب 16 آڪٽومبر تي وڇڙي ويل نوجوان ايڊوڪيٽ عبدالقدوس چانڊيو جي ياد ۾ ميهڙ جي نوجوان صحافي مختيار سنڌي پاران سگا آفيس ۾ ڀيٽا پيش تقريب منعقد ڪئي وئي. ايڊوڪيٽ عبدالقدوس چانڊيو جي ياد ۾ تقريب ٿي گذري، تقريب ۾ سيد محمد شاهه پير آف ميهڙ، ايڊوڪيٽ عبدالقدوس چانڊيو جي والد قيصر خان چانڊيو، چاچا پير محمد چانڊيو، محمد قاسم چانڊيو، روشن تارا اسڪول جي پرنسپل عبدالڪريم چانڊيو، رئيس رانجهن خان چانڊيو، سينيئر صحافي رياض چانڊيو، سگا اڳواڻ محمد اعظم پنور، انجنيئر محمد اسلم چانڊيو، احمد علي تنيو، سياسي سماجي اڳواڻ حبيب حضوري، صحافين نصرالله سولنگي، محمد علي شيخ، عبدالغني ميراڻي، ابراهيم چانڊيو، عاشق کوسو، بلاول درياڻي، ايڊوڪيٽ اعظم خان خاصخيلي، ايڊوڪيٽ عمران لاکير، رباني چانڊيو، عبدالقيوم ٻگهيو، حيدرآباد کان آيل قانون جي شاگردن امر سومرو، شاهجهان، احمد علي سومرو، ياسر علي سهتو، عباس جماري، بلاول منگسي ۽ ٻين سياسي، سماجي، مذهبي اڳواڻن، استادن، صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ايڊوڪيٽ عبدالقدوس چانڊيو کي ڀيٽا پيش ڪندي چيو ته عبدالقدوس چانڊيو جو وڇوڙو سدا دوستن کي ياد رهندو، سندس جو ڪردار هميشه زنده رهندو، ايڊوڪيٽ عبدالقدوس چانڊيو هميشه پٺتي پيل علائقن کي اڳتي آڻڻ جي سوچ رکندڙ هو.